مشرقی طرف جائے گی؟ ہاں نا، قاضی مند جائے گی، اس کے بعد مطلب یہ امری کی طرف جائے گا۔ ہاں، صحیح۔ گلیں راج زاناں شما سندھ ءِ مردم اے گامیش لڈاں زاناں چون کناں؟ شمارا گوشنگوں۔ السلام علیکم۔ گلیں راج شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش ءُ شادان بات ئے، سکتی ءُ سوری شما ہچبر مگندات ئے، اے نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گل راج مرچی ما ترگاناں کمو اے دمگ ءَ، نواب علی محمد خان دمگ ایں، ما اے دمگ ءَ ترگانوں۔ کسے سرپد نہ ایں، آ سرپد بی کہ ما انوں سندھ ءِ تر ءُ تاب ءَ ہاں، سندھ ءِ دمگ ءَ۔ انوں ما سر بوتگیں نواب شاہ ءِ اے ولیج ءَ، نواب علی محمد خان ءَ ما ترگاناں۔ ادا یک نہرے استیں، سندھ ءِ، دریائے سندھ ءَ چہ کیتیں۔ ما شما روان ءَ اے نہر ءَ چاران ءَ، اور ساتھ ہی لستیں جانور بھی ہستاں، شمارا اے جانوراں بھی پیش داریں۔ شما تا آخر ءَ مئے گوں ہمراہداری بکنیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا، اے چینل آئی واسطہ نوکیں، انگت سبسکرائب بھی نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ پہ مئے واسطہ یک ٹوئیں ٹوئیں دلبڈی ءُ کمکے۔ ما روگاناں ہمے نہرے نیمگا اور ما شمارا پیش دارگانوں کہ اے دیوار ءِ جاگہ اشاں ہمے موزیک ءِ ہمے پوستاں یا کہ ہمے چلکاں انت، اے پہ چار دیواری ءِ واسطہ اشاں کارمرز کتا وتی لوگانی واسطہ۔ اے بازار ءِ آبادی کہ شمئے چمانی دیما ما اے بازار ءِ آبادی ءَ گوازینگانوں۔ اے روڈ ءِ، اے روڈ دراجیں روڈ ءِ، اے روتیں روڈ دولت پور ءَ۔ انشاءاللہ ما شما دیما دولت پور ءَ بھی چکر جنان ءَ، دولت پور ءَ شما شری ءَ پیش داریں بازار ءَ۔ انوں ما شما روگان ءَ اے کہ ہمے نہرے کہ باگ ایں یا کہ نہرے ہمے راہ ایں، اے ہمے موزانی توکا بیت راہ ءُ پدا روتیں ہمے نہر ءَ سر در کیتیں۔ ما شما انوں روگان ءَ ہمے نہر ءَ، نہر ءَ ساتھ، نہر ءَ شمارا پیش داریں، ما شما روگان ءَ نہر ءِ دمگ ءَ۔ اچھا گلیں راج، ما ہمیشی نوں سر بوتگاں، موزانی ہمے کریں، موزاں شما ماشاءاللہ وشیں وشیں موزاں شما گندگان ئے۔ اے ہمے راہ دک کیتیں پہ نہرے نیمگا روتیں۔ لستیں موزاں پہ و لستیں موزاناں پنیں، شانو سرچتگنت و سستگنت و اے ٹرکا داتگاں بہا۔ ما شما ماشاءاللہ اے راہا روگان ئے، اور اے سبزی کہ ہستیں موزانی یا درچکانی شمئے چمانی دیما ما اشرا گوازینیں۔ وشیں منظرے اے بازار ءِ، سکیں وشیں منظرے، من سک وش بی بازار۔ وھدے کہ من اے بازار ءَ سر بوتوں، انوں گردگا اوں، سک مزہ پیداکیں بازار ءِ گردگ ءُ وشیں۔ اگاں شما مارا بگوشے کہ کسے نہ شتا ساری ءَ نواب شاہ یا کہ دمگ ءَ شتا یا نہ شتا، کمنٹس بدیے کہ ما اے دمگ ءَ نہ شتگاں، اے دمگ ما نہ دیستا، چنکہ ما ہم بزانیں، سرپد ببیں کہ شما باریں کواں دمگ ءَ شتگے، کواں دمگ ءَ شما تر ءُ تاب نہ کتا۔ انوں ما ہمیشیں سنگت گوناں، ما انوں روگان ہمے نہرے نیمگا، ہمے کشک ءَ گیشی۔ کسے نوکیں اگاں انوں اتکا مئے چینل ءِ سرا سرپد نہ ایں، آئی ءِ واسطہ اے گزارش ایں کہ ما انوں سندھ ءِ تر ءُ تاب ءَ ہاں، سندھ ءِ دمگاں ما گردگاناں۔ شما ولوگاں مئیگا آخر ءَ تا بچارے، شمارا لائک ءُ کمنٹس پدا شما وھدے کہ لگے ءُ لائک ءُ کمنٹس مئے واسطہ الم بیتیں۔ نواب شاہ ءِ بازار ءِ توکا یک بازارے، ڈسٹرکٹ نواب شاہ ءِ۔ ما انوں سر بوتگوں ادا۔ شمارا کم ادا تالابے ہستیں، نہرے ہستیں، ہمے سندھ ءِ دریا چہ در کیتیں۔ پدا ہمے نہر ہمے ڈگاریں توکا کیت ریچی۔ ما روگانوں شمارا کم ہمے ڈگار مگارانا پیش، ہمے نہرا را پیش داریں۔ اے موز ءِ درچکاں لگتگاں، سجہیں چاریں نیمگا شما گندگا نشاناں۔ اے نیمگا، آ نیمگا۔ ابھی اس نے بیچ دیے میرے خیال میں، یہ کاٹ کے بیچ دیے نا۔ ہاں، ہاں۔ الحمدللہ۔ ہمشی ما نہرے سرا سر بوتاں، گلیں راج، شمارا من اے نہرا پیشداری، نہرا بچارے کہ اے باز آپیں کہ اے مختلفیں ڈگار و مختلفیں دمگ ءَ روگانیں۔ پدا اے ہمے ڈگارانی تہا بیت و ہمے ڈگارا کشت و کشاری کناں ہمے آپانی سرا۔ اے سندھ دریا ءَ اے وڑیں کہ نہراں بازیں دمگیا بازیں نہرے کشتہ پہ کشت و کشاری ءِ واسطہ۔ تو ہمے راز ایں کہ سندھ ءِ سبز زاری اش نیمگا مارا شمارا گندا کیت ایں۔ یہ ڈائریکٹ دریا سندھ سے آ رہا ہے نا؟ جی، جی۔ پھر یہاں سے تقریباً کہاں، یہ یہاں سے کہاں جائے گی؟ یہاں سے بہت دور تک جاتی ہے۔ تقریباً اندازہ کون سے شہر میں؟ قازیمن تک جاتی ہے۔ پھر یہ مڑ گی، پھر قبلہ کے، مشرق کی طرف جائے گی؟ ہاں نا، قازیمن جائے گی، اس کے بعد مطلب یہ آمری کی طرف جائے گا۔ اچھا، اچھا۔ ہاں، پورا کا پورا مطلب اسی دریا سے پانی جاتا ہے۔ دو نہریں ہیں، ایک یہ، ایک دوسری الگ سے ہے۔ وہ اس جانب ہے؟ ہاں، وہ تھوڑا دور ہے۔ وہ دور ہے، ہاں۔ جی۔ یہ ہر وقت میلا ہے؟ یہ ہر وقت چلتا ہے۔ میلا بھی ہے؟ نہیں، یہ نہر کا پانی ایسے ہی دریا کا ہوتا ہے۔ ہاں، بہت میلا ہے یار۔ پیتے ہیں اس کو؟ ہاں، صاف پانی ہے۔ ان کو پیتے ہیں لوگ؟ ہاں، ہاں۔ اچھا۔ یہ اپنا کراچی میں یہی تو پانی جاتا ہے، دریا کا پانی، اس کو پھر فلٹر کر کے، صاف کر کے پیتے ہیں۔ وہ تو کہتے ہیں کہ وہ تو، ایک منٹ۔ یہ پانی کا کلر ایسا میلا ہے کہ آپ کو دکھتا نہیں ہے کہ بہت میلا ہے، لیکن دریا خان تو بتا رہا ہے کہ اس کو فلٹر کرتے ہیں، کراچی والے اسی پانی کو استعمال کرتے ہیں۔ ویسے تو کراچی کا جو پانی ہے زمین کا، وہ تو کھارا ہے، لیکن ایک بندہ تو بتا رہا تھا کہ وہ وہاں سے ایک جھیل ہے، کنجر جھیل ہے، کنجر جھیل ہے، وہ وہاں سے پانی جاتا ہے کراچی کے لیے۔ اس زمین کا پانی کس طرح ہے؟ کھارا ہے، میٹھا ہے؟ میٹھا، میٹھا ہے۔ یہ میٹھا ہے؟ میٹھا پانی ہے۔ آپ لوگ یہ زمین کا پانی پیتے ہیں؟ جی، جی۔ ہاں، یہ نہر کا نہیں پیتے ہیں نا؟ نہر کا نہیں پیتے ہیں۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں، صحیح۔ اور دیکھو گے؟ ہاں، کلر اس کا اس طرح ہے، لیکن اس کو فلٹر کرتے ہیں، یہاں کے لوگ پیتے ہیں۔ ہمارے تو وہاں اگر ہوتا ہے، یہ اس کو نہیں پی لیتے۔ ہاں، ہو سکتا ہے کچھ جگہوں میں پی لیتے، کہ وہاں پانی کا بہت فقدان ہے، وہاں پی لیتے، لیکن اکثر جگہوں میں یہ پانی بھی نہیں پیا جاتا۔ ابھی کس جانب جائیں گے؟ ابھی سیدھا موری سے روڈ لیں گے۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا گلیں راج، اے شمارا پیشدار کنوں، اے باغیں منظر ڈگارانی آں اور اے نہریں منظر شمارا پیشدارگانوں۔ ادے مردم زیادہ ہنوگیں ٹیما کہ کشت و کشاری کنگانیں، اولی سرا تو ہمے شکر کانڈیل ایں یا کہ تو اردو گوشئے گنا، اور دومی اشی ءِ کپاس ایں اور موز ایں، اشاں جتگاں، انو اشاں یعنی کشت و کشاری کنگانا، ہمشین سرا کار کنگانا، محنت کنگانا۔ انو ما شما روگان اے دیما لستیں گامیشاں، اے گامیشاں کم شمے دیما کارینو، چنچو گامیشاں شمے دیما ہمیشہ ما کوشش کنیں کہ بیارینیں۔ ادا دگہ گپے بھی ہستیں، ادے مردمان تقریباً 8 و 9 سال بھی بجلی یا کہ لین ءِ وڑیں نامے چیز نیستیں۔ پرچا نیستیں؟ پرچا کہ ادے مردمانی بل ہمو ماہ ءَ 500 اتکا، اشاں یعنی بل جمع نہ کتا۔ تو گڑا محکمہ واپڈا کہ بوتا، گڑا اے بازار ءِ ٹوٹلیں بازار ءِ بجلی ءَ را کٹ کتا۔ اے بازار ءِ جند ءَ انوں لین ہچ نیست انت۔ انوں اے بازار ءِ اکثریں کہ لوگ استاں سولر ءِ سرا لین زورگاناں، وتی ہما کہ ضرورتیں پورا کنگاناں۔ سو کے کھاتے ہیں، پیتے ہیں۔ اچھا گلیں راج، لستیں گامیشاں، ما شما روگان ہمے گامیشاناں چاران ءَ۔ اور پدا چاران باریں کہ ما ولوگ اشی ءَ را ہمدا ختم بکنیں یا کہ ما اشی ءَ را کمو جاری بکنیں، شما ہمراہداری بکنیں۔ گلیں راج تہنا ہوں وش نئیں ولوگ بنائینگ، حاجی ہوں شتا عمرہ ءَ۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ آئی عمرہ را قبول و منظور بکن، گوں آئی فیملی ءَ آ نوں عمرہ ءِ تر و تابا ایں۔ باز ما مس کنگا نوں حاجی عثمان ءَ۔ اچھا، شما نوں گندگان ئے اے بھنڈی ءِ سبزی کہ ادا اشاں جتا بھنڈی۔ بھنڈی ادا کم جناں، بلے زیادہ شکر کانڈیل و موز، پرچا کہ زر شکر کانڈیل و موز و کپاس ءِ تہا مان ایں۔ ہمے واسطہ ادے کہ کاشتکار یا کہ دہکان ہستاں، ہمے سبزیاناں یا کہ شکر کانڈیل و موز و کپاس ءَ جناں۔ کم یعنی بھنڈی و سبزی دگہ ہستاں، ہماں کم کاشت کناں۔ اچھا، ما شما نوں سر بوتگان نے اے گامیشانی کرا، یک مردمے شاناں چارینگان نے، اے مردم کرا سر بند، اے مردم ءَ جست و پرس کناں، باریں اے مردم چونکاں جست و پرسا شما ہمراہداری بکنے درگتا۔ یکے، دو، سے، چار، پنچ، شش، ہپت، ہشت، نہ، 10۔ گلیں راج 10 گامیشاں۔ اے 10 گامیش داشتگاں۔ روان باریں شے کرا مردکارے گا۔ یہ لاگر ہیں، لاگر ہیں، گھاس نہیں دیتے ہو؟ ہاں؟ کیوں؟ بھاگ رہے ہو؟ کیا رہے؟ مہمان آیا، تھوڑا یہ ویڈیو میں اٹھائی ہوں، بس اٹھائی ہوں۔ آپ کی ہیں؟ یہ آپ کی ہیں؟ ہاں، مزدور ہیں۔ دودھ دیتے ہیں نا یہ؟ ہاں، ہاں، یہ دودھ دیتے ہیں۔ یہ بدولی آگے۔ اچھا۔ اچھا، یہ سب دودھ نہیں دیتے؟ پھر یہ فائدہ نہیں ہے چرانے کا۔ ہاں، صحیح، صحیح۔ چلو۔ اچھا، پڑھتے ہو؟ ہاں۔ نام کیا ہے تمہارا؟ بھائی خان۔ بھائی خان، کون سی کلاس میں؟ تیسرے کلاس میں؟ ہاں۔ ابھی چھٹی ہے؟ ہاں۔ گرما کی چھٹی ہے نا؟ تم پڑھتے ہو؟ نہیں۔ نہیں پڑھتے ہو؟ تم بھاگ رہے ہو۔ تو گلیں راج شما چارگان ئے کہ گامیش لڈاں، ادے مردم گامیش لڈاناں دو چیز واسطہ استعمال کائیں۔ یک کہ ہمیش کہ شما مگس کناں بال دیاں، شپاں مگس کو براں، اور دومی ادے مردم پہ دارے واسطہ استعمال کاں، کنمر کاں۔ ادا پوریں سندھے ہمے کہ گونڈکیں دیہات یا گاؤں ہستاں، ہمے گامیش لڈاناں زورنت، تر اشاناں زورنت تو یعنی پتانی کننت تو پدا یعنی تاپے دیاں، ہشک باں، پدا آسے واسطہ استعمال کناں۔